βολερεύσω με τη Βασιλή Δημητρή και οφθήσω με Πέδρος πανηγυρίζων και ασογηθούμενος να αυτής τα θαύματα. Yeah.
Βασιλεία αυτού πάντοτε νυν και αΐ και εις τους αιώνας των αιώνων. Πάεις Επισκοπής Ορθοδόξων των Ορθοδομούντων των Λόγων της Αληθείας Βαρθολομαίου Κωνσταντινού Πόλεως Θεοδόρου Αλεξανδρίας Ιωάννου Αντιοχίας Κυριλμός Καστηρινέ Βελιγραδίου Δανίλου Κρεστίου Νεοφύτου Σόφιας Ηλίου Γεωργίας Χρυσοστόμου Κύπρεων Νημαθνών Σαν Βαρσοβίας Αναστασίου Τυράννων Ρατισλάβ Πέσο και Φάης της Γίας της Σλοβακίας των Αγιωτάτων Ευσεβών και Ορθοδόξων Πατριαρχών και Αρχιεπισκόπων των αδελφών ημών Αρχιερέων Ιερέων Ιερομονάχων Ιεροδιακών Μοναχών των συλλήτων του Λουγούντων ημών Αρχιερέων, Αριστάρχου και Ιωακήμ, του Δούλου του Θεού του Μαμ, του Δούλου του Θεού Ιουστίνου Ιερομονάχου και της Μεδίας αυτού, του Ευσεβούς ημών και τους Πάσης Θερκής και Εκουσίαν αυτών, πάντων των προσευσόντων εν τη Θεία Κυρά Μυσταγωγία ταύτη, μετά των οικείων συγγενών και τέχνων αυτών, και πάντων όν τα ονόματα μνημονεύσαμε εν τη Αγία Κέρα αποθέσει ζώντων. Μισθή Κυρίως ο Θεός εν τη Βασιλεία αυτού πάντοτε νυν και αΐ και εις τους αιώνας των αιώνων. Για μία πούμα τζαμί ελπιμασίν λιχάσεν υπάρδοξιν που αζουάρ καβρούν κατασκάβει θαϊά που ατζαμί ελβατζού την χάθηκαν σε τούμου κατασά μάλιστα η μαουλάδη για κύριε Ράπη λιλάχ όλα κουκούλα χίνη αλλά λαό κουλά βάλε βαϊλά δάχρι δάχρι Αμήν. Από Άναου Απατριάρχαν Αθεόφιλος Διάσπορα Ράπη λιλάχ του Μαλακούτη και κουλά χίνη Ιλάνα ο ακούνα ο άγινο αίλα τα χέρτα χρήση. Αμήν. Αμπάνα ο Πατριάρχαινα Θεόφιλος, λιάκουρα που λιλάφη μαλακούτη χιά σαμάου εκούλα χέλην, αλάνα ο ακούλα ο άνιν, ο αίλα τα χρήτα πάντων των επελπίδη Αναστάσεως ζωής αιωνίου και κειμένων αηδήμων Πατριαρχών Ανθίμου Πολυκάρπου Αθανασίου Κύριου Προκοπέρα Θεού Νικοδήμου Γερασίμου Δαμιένου Τιμοθέου Βενεδικτου Ιωδόρου και πάντων των αηδήμων Πατριαρχών πάντων των υπερπίστεως και πατρίδος ηρωικώς αγωνισαμένων εν της ιερής του γένους τετιέθισμος αφός υπάρατη και πεσχάτων πάντων των αδερφών ημών των απαντάχοντας ποτείας κύριου και κειμένων και πάντων όν τα ονόματα μνημονεύσαμεν εν τη Αγία και ιερά προθέστη και κοιμημένων μισθή Κύριος ο Θεός εν τη Βασιλεία που πάντοτε νυν και αΐ και εις τους αιώνας των αιώνων. Αμήν.
ذكري بانهاد الكنيسة المقدسة وأبناء جميع الراكدين من أبائنا وإخوة أرثوذكسيين ثولا حسن لبادة ثولا في كل مكان يا أكثر الرب لله ملكت كل حين على أنا وكل وعن وإلى ظاهرين Ιησού Χριστόν, τον Υιό του Θεού, τον μονογενή, τον εκ του Πατρός γεννηθέντα προπάντων των αιώνων. Τα πιθαία σου ανμασί, που αμαχαγκολά, που ασέρκα την οχοδό, λιτακό, μάτια μη ακούμα. يا من قام من بين الأموات لأجلنا بشفاعة القديسة الكلية البريئة كلها وبقوة السلم الدموي في نعمة رزقك من الحياة وبطلبات قوة السماوية لك ليلة رزقك الهيولية وبتضرعاتنا بالكريم السابق المزيد يوحنا رمضان والقديسين مشرف رشد المديكم والقديس المزيد رشد المديكم يعقوب آخر آور وشاش روشاليم والكديس الجورجيوس خير دافر والكديس المشرف الوشفادر حسن دافر والكديس شاي مشرفان ملكان دمائن أنت جاي من الآن على الروس كشفت من هلينا وباين والمتشنة في الله والكديس شاي سنتكاية جدا صلوات سيدنا القديس يا رب المسيح ارحمنا وخلصنا إخوة الكهنة أبناء الحضور نحن ربنا معكم من الآن وإلى الأبد نشكر الله دائما نشكر على كل شيء في هذا اليوم المبارك الذي فيه نحتفل بذكرى يهوذا الرسول أخ الرب أنار على المسكونة كلها بنور الإنجيل المقدس وبالكنازة الرب يسوع المسيح وبالثالوث القدوس
أيضا أنار علينا أبونا وسيدنا صاحب الغبطة كيريوس كيريوس نيوفيروس الثالث. في هذا اليوم المبارك الأب الحنون أنار على أبنائه في بلدة الزبادة والتي سميت بلدة الزبادة يا سيدنا نسبة إلى أحد أولياء الله الذي لا يبعد عن الكنيسة أكثر من 100 متر إلى الشمال. كانت هناك صومعة تحمل هذه الصومعة جسد أو جثمان ولي الله زبدائي. أحد أبناء الله، أحد أبناء أبونا يعقوب الذي كان في هذه البلدة حاميا، لذلك من كلمة من اسم هذا الولي زبدائي سمي زبدائي. لذلك نحن نعتز أبناء هذه البلد بهذه التسمية المباركة لأنها ما أخذت طياشة وهكذا كما يقول البعض، إنما أخذت بسبب أن هناك ولي من أولياء الصالحين زرع في هذه الأرض المقدسة، لذلك سميت زبد. نشكر ربنا، نشكر الله، نشكر الرب يسوع المسيح على سلامتكم يا سيدنا وعلى مجيئكم حتى تتفضلوا وترعوا أبناءكم في امتحانات التوجيه والامتحانات الجامعية. ودائما نتذكر بأن الأب الحنون هو دائما يرعى ويحفظ ويصون ودائما يبقى منيرا لأبنائه وتمثالا للإيمان الأرثوذكسي الذي نعتز به كونك جالسا على كرسي أورشليم المقدسة ترعى فيها الأبناء الروميين الأرثوذكسيين. ونحن نتكلم اللغة العربية ليس لأننا بالأصل عرب، إنما لأننا خلقنا في مجتمع عربي يتكلم اللغة العربية، لكن نحن روم ونحن نعتز ونفتخر بأننا في هذا المجتمع أصل من أصوله المتجذرة كشجرة الزيتون في هذه البلد. نحن نرحب بكم يا سيدنا ونتمنى لكم إقامة موفقة وبركة، دائما بركتكم علينا وعلى أبنائكم في الزبادة لأننا دائما مشتاقون إليك ونتمنى حضورك باستمرار. وأهلا وسهلا يا سيدنا. بارك الأخلاق له إلى الدهر الأمين. إخوتي المدينة المقدسة كيريوس كيريوس نيوفيروس الثالث للخريجين في مدينة الزبادة، وتعرفون الحق والحق يحرركم. أيها الإخوة المحبوبون في المسيح، أبنائنا المحبوبين خريجين المرحلة الثانوية والجامعية، تلبية لدعوتكم اللطيفة لنا قمنا بالحضور إلى مدينتكم الرائعة الزبادة من جهة لكي نصبح مشاركين في جسد وداب ربنا يسوع المسيح من خلال سر الشكر الإلهي، ومن جهة أخرى لكي نشارك في فرح طلابكم الخريجين من المؤسسات التعليمية والتربوية. إننا نفرح خاصة لهذا الحدث الهام لتقدمكم ونجاحكم. ها
هذا الذي يشكل محطة حاسمة في تقدمكم الشخصي وصقل شخصياتكم وأيضا لوعيكم العلمي الذي يساهم ويساعد في عملكم ونشاطكم الاجتماعي والوطني. ونقول هذا لأنكم أنتم الذين تشكلون ليس المستقبل فقط بل الأمل، ليس فقط لعائلاتكم وأقاربكم بل أنتم الأمل أيضا لرعيتنا الكنسية وللمستقبل النضالي من أجل استعادة كامل الحرية والاستقلال التام لدولة فلسطين الأبية تحت قيادة الحكومة الرشيدة والحكيمة لرئيس دولة فلسطين السيد محمود عباس أبو مازن، وأولئك الذين تخرجوا من المؤسسات التعليمية العليا. التوجيه أقول لكم إن عليكم مسؤولية كبيرة ومهمة أعظم، وذلك فإن الطريق الذي ستختارونه يعتمد عليكم كما يقول القديس يعقوب أخو الرب أول رئيس أساقفة على أورشليم: من هو حكيم وعالم بينكم؟ فليري أعماله بالتصرف الحسن في وداعة الحكمة. إن بطريركية الروم الأرثوذكس المقدسية والتي تشكل المؤسسة الكنسية الدينية التاريخية والحضارية الأعرق في الأرض المقدسة بشكل عام وفي فلسطين بشكل خاص، فإنها لم تتوقف يوماً أن تهتم من أجل الثقافة والعلوم وتربية المسيحيين. هذا ما تشهد عليه الذاكرة التاريخية الصادقة لبطرقية الروم الأرثوذكس والتي ما تزال اليوم تساهم في الانسجام والتعايش بين الأديان وبين الرعايا المسيحية، وذلك من خلال عمل المدارس ومسيرتها الروحية. وقد نجحت بطريركية الروم الأرثوذكس في هذا، وذلك لأن التربية التي كانت تهدف إليها أولاً وقبل كل شيء هي في تعليم أشخاص وتوجيههم على أساس محبة إنجيل المسيح، كما يؤكد هذا القديس يعقوب الرسول أخو الرب في رسالته الجامعة: وأما الحكمة التي من فوق فهي أولاً طاهرة ثم مسالمة مترفقة مطعنة مملوءة الرحمة وأثمارا صالحة عديمة الريب والرياء. إن أقوال القديس يعقوب هذه هي التي تؤسس معرفة الحقيقة والحرية التي تنبع من معرفة الحقيقة والتي من أجلها ربنا ومخلصنا يسوع المسيح وضع نفسه وأطاع حتى الموت، موت الصليب. بأقوالنا هذه نود أن نعبر عن تهانينا الأبوية بحرارة ليس فقط للخريجين بل أيضا للمعلمين ولوالديكم ولرعيتنا. فترة الموجودة يكون في كاستيمالية فترة تسجع فيه ويكون دائما زمن. مريم زريد جبار داود. فيرونيكا مجدي داود شهيد. نبيه جريس سعيد. ليس معي جريس أبو سحلية. لانا شهير عوض داود. وسام نادر شاكر سعيد. Thank you.
حسن مشيل دعيني. تغريد بسام جبر داود. ماريا صبحي بشارة عيد. سيرينا سامر بشارة عيد. نورا عبد الله يوسف العبس. أديل عبد الله يوسف العبس. خلود عطا الله يوسف العبس. صمد سمعان عوض داود. ميرفت عبد الله صلاح الياس. أماندا عصام جليل خضر. ميس غسان وديع عواد. قيس غسان وديع عواد. رونزا خضر إلي العبس. Gracias.